اڙي واھ ميراڻي فقير. تان ميراڻي آهيو ميربحر آهيو. سچي ڳالهه هن ڪئي. هي اصل آهن ميربحر معنيٰ درياهه جا. هڪ، ٻه، اڍائي، پوڻا ٽي، ماشاءالله ميراڻين جو جلسو ٽيپهريء جو به جوان ٿي ويو، نه ته جلسو جئين پوئتي تئين پوڙهو، پر هي ته شام جو جوان جا وڏيرا. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اما بعد بسم الله الرحمن الرحيم سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى وقال عليه الصلاة والسلام زينوا مجالسكم بالقرآن وقال عليه الصلاة والسلام انا آخر الانبياء وانتم آخر الامم وقال عليه الصلاة والسلام انا حزكم من الانبياء وانتم حزي من الامم وقال الله تعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڏيا عاشق رسول زور سان جيڪو ڏاڏيا سبحان الله چوندو هن سال مديني ويندو گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ميراڻي چون ٿا توکي به وٺي هلنداسين. پيسي وارا مديني نه ويندا، پيسي وارا دبئي، شارجه، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. مديني جا عاشق ٻئي هٿ ٻئي هٿ. الله سيارو به صفا جهيڙي تي لهي آيو. توکي جي جهيڙي جو شوق آ ته ميراڻين به سندرا ٻڌي ڇڏيا. آ ته ٺا، آ ته ٺا، ٺا، ٺا. اسان چيو پئي ته هيل سيارو ٿيندو ئي ڪونه. ل ماڻهو ته لڪن ٿا پر سج به لڪي ويو آ. جلد به. پر ههڙي سيء ۾ خلق ڏس، الله! نه سيء جي پرواهه، نه ڪوهيڙي جي پرواهه، ڇو ته هن جي دل ۾ محمد جو عشق. نه ٿا چئو سبحان، مزو ناهي ڏاڍيا، عاشق رسول ٻئي هٿ بلند، ٻئي هٿ بلند، الله! بچائي ڇا ٿو چئي؟ سانوڻ ڪهڙو سبق آ، پر هيء سرهي سياري. چئي ٿو اونهاري ۾ ته سڀ وهنجن، ڪا جنوريء ۾ لهي ته خبر پئي. توهان به سياري ۾ گهٽ وهنجندا آهيو. سيء آ ڏاڍو سيء آ ته پوء رات ڇو ٿئي؟ ناپاڪ ٿي هن زمين تي نه هلو، پاڪائيء سان، پاڪائيء واري سان رب جي محبت آ. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه اور جواهر مير بحر جي اندر مدرسه اسديه جي اندر ڀاء رفيق احمد ميراڻي صاحب جي دعوت تي ان جي ٽيم جي دعوت تي انهن جي وڏڙن جيڪو هي مدرسو قائم ڪرايو سائين الهورايو ميراڻي صاحب سائين منير احمد صاحب سائين شبير احمد رحمة الله عليه پر هنن به پنهنجي وڏڙن جي باغ. نيڪ کي قائم ۽ دائم رکيو ته جي توهان اسان کي محمدي باغ آباد ڏئي ٿا وڃو، انشاء الله اسان به محمدي باغ کي آباد ڪنداسين. مزو نه آهي راجا؟ مان سلام ٿو ڏيان سائين الله بخش کي، سائين رفيق کي. صبح جو قرآن، شام جو قرآن، رات جو قرآن، منجهند جو قرآن. وري نياڻي قرآن جي حافظياڻي. هي وڏي ڳالهه آ، پٽ ته حافظ پر نياڻيون به حافظ. مايون جو تراويحون پڙهن انهن کي ڪير پڙهائي؟ مايون مسجد ۾ اينديون آهن؟ جمعي تي اينديون آهن؟ عيد تي اينديون آهن؟ حافظياڻي هوندي ته گهرن ۾ ماين کي به تراويح پڙهائي. بي بي رابعه بصري قرآن جي حافظ ۽ هن امت ۾ قرآن جي حافظاڻي پهرين عورت امڙ عائشه صديقه. نه ٿا چئو سبحان مزو ناهي راجا. وري مهينو جلسو رکيو اٿئون رجب معراج جو مهينو. هن مهيني ۾ چار واقعا وڏا ٿيا. چار. هن مهيني جي تيرهين تاريخ منهنجي مولا علي جي ولادت آ. نه ٿا چئو سبحان الله. ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. هن جي ٻاويهين تاريخ سيدنا امير معاويه جي يوم وفات جنهن ڪفر کي ٽوٽا چٻايا. هن مهيني جي ستاويهين معراج مٺي محمد عرش جو سفر ڪيو. سبحان الله جو ربو ٻڌاء. نبي سائين زندگي ۾ ٻه سفر وڏا ڪيا، ٻه، هڪڙو عرش جو سفر، ٻيو فرش جو سفر. عرش جو سفر به رات جو، فرش جو سفر به رات جو. عرش جي سفر ۾ ساٿي ساڻ، فرش جي سفر ۾ ساٿي ساڻ. عرش ۾ جيڪو ساٿي بڻيو، ملائڪن جو سردار. فرش ۾ جيڪو ساٿي بڻيو، صحابه جو سردار. عرش ۾ جيڪو ساٿي بڻيو، سواري ڪاهي آيو. فرش ۾ جيڪو ساٿي بڻيو، پاڻ سواري بڻجي پيو. عرش ۾ جيڪو ساٿي بڻيو، رستي تي بيهي رهيو. چيائين، اڳتي نه هلندس، منهنجا پر سڙي ويندا. جواهر ميربحر ۾ اچڻ وارا. هاء، فرش ۾ جيڪو ساٿي بڻيو، ويو آ، اڃا نه موٽيو آ. اڄ به محمد سان روضي ۾ ڀاڪر پايو ستو پيو. نعرہ تکبیر۔ صحابه جا عاشق ٻئي هٿ ڀليا۔ نعرہ تکبیر۔ شان مصطفيٰ شان صحابه۔ ابوبڪر جبريل کي به ملهه ماري ويو۔ نبي سائين معراج ڪري آيا نه. پهريون ابو جهل کي ٻڌايائين. ڪنهن کي؟ ابوبڪر کي نه، ابو جهل کي. ڇو ته اهو نبي سائين جو دشمن. ميراڻي ڪاميابي ملي نه پهريون دشمن کي ٻڌايو ته ڀلي جگر جليس. هونئن ئي پپن توهان جا جگر جلائي ڇڏيا. وڏي عقل ۾. خبردار! اڃا ته توهان جو جگر جلندو جڏهن سنڌ جو وزير اعليٰ ٿيندو ڀائو راشد. نه ٿا چئو سبحان الله. جنهن کي اها ڳالهه وڻي آ ٻئي هٿ بلند ڪيو. ٻئي هٿ بلند. نعري تڪبير جمعيت علماء اسلام. سنڌ جو گورنر سائين عبدالقيوم هاليجي وارو. سکر جو ايس پي سائين محمد صالح انڍڙ. پني جو S H O Rafiq Mirani. پوء توهان نه پڙهجو نماز. خدا جو قسم آ جي پليت کان جدا توهان کي تهجد نه پڙهائي. اسان جي ڏاڙهي هوندي هت، توهان جي ڏاڙهي هوندي هت. نوجوان ڇوڪريون ته پردو ڪنديون پر پوڙهيون کڳيون جنهن جو ٻوٿ سڪي ڇوهاري جيڏو ٿي ويو اهي به چونديون ادي برقعو کڻي ڏي ملا چتا ٿيا. واهه جا ڪري ڪري اسان گنجا ٿي ويا آهيون. خبردار! نبي سائين معراج ڪري آيا، ابو جهل کي ٻڌايو، 27 رجب، ست ئي آسمان، شريڪ الاڪلام، رب رب، عرش ڪرسي، لوح قلم، 14 طبق، جنت جهنم، رب جو ديدار ڪري موٽيا. هاڻي ابو جهل آيو، سهڻي ابو ابوبڪر يار تو وارو ڇا ٿو چئي، ڇا ٿو چئي؟ چئي ٿو 27 رجب، ست ئي آسمان، شريڪ الاڪلام، ابوبڪر عقل مڃي ٿو، ميرانن جي جلسي ۾ اچڻ وارا صديق جو جواب چي عقل مڃي نه مڃي دنيا ڪوڙي آ محمد سچو آهي. ٻئي هٿ بلند ڪرو صديق کي سلام ٻئي هٿ بلند. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ شان سيدنا صديق اڪبر. اي صديق صديق. هي ڀنگ پيو ابوبڪر تي ڪاوڙيو ويٺو آ. ابوبڪر جنت ۾ ڪونه ويندو، جنت پڻهين جي آ. ويندو ڇا، ويو هليو ويو. سڀ گهر ويو. ابوبڪر عمر جنت جو گيٽ ٽپي ويا. تون منهن متو ڪجهه نه ٿيندو. اڄ نه ڪو چئي مان مولوي اسد الله کي ميرانن واري جلسي ۾ تقرير ڪندي ڏيندس. هو ته ڪري پيو بيٺو تون ڇا تي ٽٽ پيو ڏين. هو ته ڪري پيو بيٺو. ابوبڪر عمر جنت جو گيٽ ٽپي ويا. مان کي پيو حيدرآباد هڪڙو همراهه چئي، باغ به زوريء کڻي ويا، مصلو به زوريء کڻي ويا، خلافت به زوريء کڻي ويا. منهنجو زوريء تي ته هريا بيٺا آهن، جنت ۾ به زوريء هليا ويندا، تون ڇا ڪندين؟ هليا ويندا جا هليا ويا. هليا سڀ گهر هليا هليا. حضور ٿو فرمائي ما بين بيتي و منبري روضة من رياض الجنة فرما مان محمد جو روضو جاٿي ابوبڪر عمر مان محمد سان گڏ آرامي آهن اهو جنت جي باغن مان باغ نٿا جو صبح عرشن مٿي عربي ويو معراج واري رات ست ئي آسمان هيٺ مٺو محمد مٿي شريڪ الاڪلام هيٺ مٺو محمد مٿي رف رف هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي سوا لک نبي هيٺ مٺو محمد مٿي جواري ۾ جلسي تي اچڻ وارا جبريل هيٺ محمد اڃا مٿي پيو وڃي. مزو ناهي راجا زور جا رب انتظام ڪهڙا ڪيا جهنم بند ڪئي جن سينگاريائين حورون ترانا عرش تي چراغان مولا خير ته آهي چي اڄ محمد عرش جي دوري تي پيو اچي. نبي سائين فرمايو مان معراج ڪري هيٺ لٿم نه مان کي رب سڏ ڪري نياپو ڏنو سڏ سبحان الله جو ته نياپو ڏيان مزو نه آئين ڏاڍيان قرآن جا عاشق ٻئي هٿ بلند ٻئي هٿ الله اڄ ته ميراڻين ٿڪ ئي لاهي ڇڏي. معراج واري رات نياپو نياپو ڏيان ڳالهايو نه ٿا نياپو ڏيان نياپي موڪلڻ وارو الله کڻي اچڻ وارو محمد رسول الله گواهي ڏيڻ وارو ڪلام الله توهان کي ٻڌائڻ وارو اسد الله توهان سڀئي ته چئو سبحان اڃا ته مان ماني نه کاڌي آهي. جي ماني کائي تقرير ڪيان ها نه، اهڙي ڪيان ها جو ميراڻين مان جن به ٽپڙ کڻي ڀڄي وڃن. ميراڻي چون ٿا توکان مٿي ڪو جن آهي. معراج واري رات نياپو ڪهڙو؟ چئجان ته پيء ماء جي عزت ڪن. پيء ماء، پيء ماء، پيء ماء. ٻيو چئجان ته عالم جي عزت ڪن. ٽيون چئجان ته قرآن جي حافظ جي به عزت ڪن. ابا هاڻي رمضان شريف اچي پيو ڪراچي ٽپي آيو آ. ميراڻيو هيل ته صفا سياري ۾ پيو اچي. فبروريء ۾، فبروري آ جنوريء جو وڏو ڀاء. هيل به جنهن روزا نه رکيا نه، ان جهڙو ترڙو نڀاڳو آهي. رمضان ايندو نه شيشي هٿ ۾، طبيعت ۾ مزو ناهي. اهڙو بنڊ ان جي ٻوري رک ته بلن تائين ساهه نه پئي. اچيو ٿو رمضان ۽ رمضان ۾ اسان ملن جا لائوڊ به کليل هوندا. حرام جو ميراڻي توهان کي سمهڻ ڏي. اٿو اٿو قيامت ٿي اچي. بابا هڪڙو دفعو اعلان ٿيو بس. هتي هڪڙو ملو لائوڊ بند ڪندو ته ٻيو اٿندو. 3.5 باقي 9 منٽ. ايڏا لائوڊ ملان پاڻ مولود هلائي وڃي سمهي پوندا. ماين کي چانهه چئو ته لسي کڻيو اچ. هڪڙو دفعو اعلان ڪيو بس. ٻيو منٽ ٻڌايو جنهن مهل روزو کلي ٿو. سر ته پوڙهن جو تحمل ويندو آ. دسترخاني تي ماني پئي آ، شربت، ملڪ روز، پڪوڙا، چپ ويٺا چٽي رهيا. چپ مان پنهنجا ٿو چٽيان، مزو توهان کي ڇا لاء ٿو اچي؟ چپن ۾ ڪو ايڏو ڪرنٽ آ. 11,000 بجليء ۾ ايڏو ڪرنٽ ناهي جيڏو چپن ۾ ڪرنٽ آ. اسان ڏي هڪڙو پوڙهو 11,000 بجلي ٿنڀي تي چڙهي ويٺو پوڙهو. ڇو؟ چي مون کي پرڻايو. ايڏو سيارو ٿو آ جو پوڙهن وانگر. دعا ڪيو ته مان سنڌ جو وزير اعليٰ ٿيان ۽ ٿيس ته ٽي ڪم پهريون ڪندس. ٽي، ميراڻين جي ڪڻڪ 14,000 مڻ، گنج ٿو وڃان هزار وجهي ڏيان کوڙا. ٻيو ڪم ڪهڙو ڪندس؟ چئڻ سان جواري وارو رستو ٺهرائيندس. هيڏا نه ٺهراء جو نه ڊليوريء جي پئسن کان بچاء ڪري. ويهاري چنگچي ۾ ملو ڏاڍي ته ڇورو بڻائي. ٽيون ڪم ته اڃا وڏو ڪندس. سبحان الله جو ته پوء ٻڌايان. مزو ناهي ڏاڍيا. قرآن جا عاشق ٻئي هٿ بلند. ٻئي هٿ نام. الله. مان به پهرين ربيع الاول کان وٺي جلسا ڪيا پر اڄ ميراڻي ماري ويا. مان ميراڻين جي تڏي کي مان ڏيان. لطيف ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪاري. ميراڻي ته مڪي پاڪ. مڪي پاڪ مون کي هڪڙو همراهه وٺي ويو البيڪ. اتي جو مشهور کاڌو آهي البيڪ. اسان راهه جي هتان پڙهندا آهن لبيڪ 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 مڪي پهچندا آهن چوندا آهن البيڪ البيڪ موٽي ايندا ايئرپورٽ تي چوندا ميرا بيگ ميرا بيگ ميرا بيگ. مان کي هڪڙو دوست البيڪ ۾ وٺي ويو اتي جو پهتم ته هڪڙو همراهه نوجوان ڇوڪرو ڀاڪر پائي مون سان مليو نه مان ڄاڻان سڃاڻان. مون کي به هن موبائل ۾ ڏٺو. مون چيو ڪير آ؟ چيائين ميراڻي آهيان. ظفر نالو اٿس ظفر. مون کي چيائين هڪڙو ريال به خرچ نه ڏيندومانء کوڙا. تون مڪي ۾ آيو آن تون ميراڻيء جو مهمان. نه ٿا چئو سبحان الله. ڀلي ملن جو وات پاڻي تي. هيو به نوجوان صفا ڊٻو پي. وڙ وا ظفر ميراڻي. بوتليون، بريانيون، مرغيون. ايڏي منهنجي خدمت ڪئي پر مون کي چئي ته مڪي پاڪ ۾ مان تنهنجو جلسو ڪرائيندس. ڇو نه ٿا چئو سبحان الله. مال مون کي ٿو ملي سڙو توهان ڇا لاء ٿا. وڙ وا ميراڻي فقير. مان ميران جي تڏي لطيف ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪاري پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پيارين. ٽيون ڪم مان ڪهڙو ڪندس جي وزير اعليٰ ٿي ويس ڇڙن جا نڪاح فريء ۾ پڙهندس. اهڙو اعلان ڪڏهن مراد علي شاهه ڪيو آهي؟ ڇو ته توهان کي ڏکيا پئسا لڳن ئي نڪاح وارا. ڳائڻي کي ڇهه لک ڏيندا، رٿ واري کي ڏيڍ لک ڏيندا، ڊيڪوريشن واري کي 3 لک ڏيندا. مولوي صاحب نڪاح پڙهي بس ڪيو. چوندا سائين تو لاء 500 کوڙ آهي. نبي سائين فرمايو ٻن ماڻهن سان رب جو وڏو پيار آ قرآن ۾ لکيل آ سبحان الله جو ته قرآن پڙها مزو نه آئي ڏاڍيا ٻن ماڻهن سان الله جو پيار آ ٻه ٻه ڪهڙا هڪ توبه ڪرڻ واري سان ان الله يحب التوابين هڪ توبه ڪرڻ واري سان جي تو توبه ڪري رٺل رب کي پرچائي مولا جي در تي لڙي اچي پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اڇن منهن ۾ مديون تن کي ڏسڻ سين نه ڏجن جي ڪچون ڪن ته به معاف ڪجان مهرباني. نبي سائين جمعي ۾ ٽي دفعا فرمايو توبه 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 مبارڪ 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 يا رسول الله ڪنهن کي پيا مبارڪ ڏيو فرمايو لمن وجد في صحيفتي استغفارا ڪثيرا جنهن جي اعمال نامي ۾ توبه گهڻي هجي مان محمد ان کي مبارڪ ڏئي ٿو. ٻن ماڻهن سان الله جو پيار، هڪ توبه ڪرڻ واري سان، ٻيو پاڪائي ڪرڻ واري سان. صحابي آيو يا رسول الله روزي ۾ برڪت ڪانهي، ڏس جو ڇا ڪيان؟ پاڻ فرمايو الزم علی الطهارة، الزم علی الطهارة، الزم علی الطهارة. پاڪائيء سان پيار ڪر، پاڪائيء سان پيار ڪر، پنهنجي گهر ۾ به ناپاڪ نه رهو، الله پاڪائيء جي صدقي تنهنجي روزيء ۾ برڪت. مرد به پاڪ عورتون به پاڪ. هي اسان جون مايون وري وڏا ننهن رکنديون جهڙي ٻلي پئي گهر ۾ ڦري. وري ان کي ناخن پالش هڻنديون. پاڪيائي ٿيندي ئي نه. پوء گهر تي رحمت ڪيئن وسي؟ خدا جي واسطي پاڻ به پاڪ، گهر به پاڪ، ٻچا به پاڪ. نبي سائين فرمايو، مان جنت مان ٽي آواز ٻڌا معراج واري رات. يا رسول الله ڪهڙا؟ هڪڙو قرآن جو آواز. سائين الله بخش جي مدرسي ۾ اڄ سائين رفيق صبح جو قرآن، شام جو قرآن، رات جو قرآن، منجهند جو قرآن. ميراڻيو مبارڪ ٿو. خدا جو قسم جو تان جون نياڻيون به قرآن جون حافظ اها مدرسي جي برڪت آ. چانڊيو سچ ٿو چوي رب ڄاڻي قرآن ٿو بهشت اماڻي ٿيندي روشن قبر سڀاڻي جن ڪئي آ خدمت ڳائي. نبي سائين کان پڇيائون، يا رسول الله! توهان جي امت جو شريف طبقو ڪهڙو آهي؟ ڪاٽن وارو؟ بوٽن وارو؟ پٽڪي وارو؟ نه! اسان وٽ عزت وارو آ، وڏو سيٺ هجي، پيٽ هيڏي هجي، سيٺ هيڏي هجي. يا رسول الله! توهان جي امت جو شريف طبقو ڪهڙو آ؟ پاڻ فرمايائون، اشراف امتي حمله القرآن، جنهن جي سيني ۾ قرآن آهي، اهو محمد جي امت جو شريف طبقو آهي. نبي سائين جنت مان قرآن جو آواز، ٻيو جتيء جو آواز، جبريل هي ڪير آ؟ يا رسول الله هي سهڻو بلال آ، گهمي فرش تي ٿو آواز عرش تي ٿو. جنت جي حورن جو نبي سائين جي سنت ڏٺي ته سهرا پيون چون، سبحان الله جو ته جنت جي حورن جو سهرو ٻڌايو. مزو ناهي ڍاڍيا. اٿو جنت جو شوق جا سدائين پيا پني ڌڪا کائيندؤ. جنت جا عاشق ٻئي هٿ بلند ڪيو. ٻئي هٿ الله. ٻڌو قرآن جا دشمن توهان چئو ٿا مدرسا نه هجن، حافظ نه هجن، عالم نه هجن، قاري نه هجن، پاڻ مان سلام ٿو ڪيان جواري وارن کي، ٻچڙا ته قرآن جا حافظ پر نياڻي به قرآن جي حافظ. ان جي ابي کي مبارڪ، امڙ کي مبارڪ. امان اڄ تنهنجا اوجاڳا سجايا ٿيا. ڀٽائي ٿو چئي ڀلي جهڙين مائرون ٻچن صالحن محشر جي ميدان ۾ مبارڪون سي لهن ٻين ته ويچارين اوجاڳا ئي اجايا ڪيا. جنت جي حورن نبي سائين جي سنت ڏاڙهي مبارڪ ڏٺي ڇا پيون چون؟ چون پيون سبحان من زين الرجال باللحا پاڪ آ اهو الله جنهن مردن کي سينگاريو آ ڏاڙهيء سان. مردن جو سينگار سڀئي نه ٿا ڳالهايو. مردن جو سينگار، ماين جو سينگار، مٿي جا ڊگها ڊگها وار. ابا ماين کي 500 روپيا ڏجن مٿو ڪوڙائينديون. ڳالهايو ڇو نه ٿا. 1000 روپيا، 5000، لک، هو لک ۾ مٿو نه ڪوڙائين تون 20 ۾ ڪم لايو ويٺو آهين. 50 به اسان جو ڏاڙهي به اسان جي. اهو مون کي حجم وٺي ڏيو بيلچا ته ٺوڪيان. سکر مان هڪڙي همراهه کي چيو ڏاڙهي نه ٿو رکين، چي ڏاڙهي وري ان ڪندي ڇا؟ مون چيو ڏاڙهي ان ڪندي پر مرڻ کان پوء جڏهن سنت وارو ماڻهو قبر ۾ دفن ٿيندو، ملائڪن جي ڏاڙهيء تي نظر پوندي، هڪ ٻئي کي چوندا خيال ڪجان سرڪاري ماڻهو آ. سرڪار مراد علي شاهه واري نه، شهباز شريف واري نه. شهباز شريف کي ته ليٽرين جو به ٽيڪس کپي. قرض اتارو ملڪ سنوارو. ملڪ سنواربو جڏهن قرآن جو قانون ايندو وزيراعظم مولانا فضل الرحمان مزو ناهي راجا ٻئي هٿ بلند ڪريو علماء کي سڀ ٻئي هٿ بلند. نعرہ تڪبير جمعيت علماء اسلام قائد جمعيت مولانا فضل الرحمان حضرت مولانا علامه راشد محمود سومرو حضرت مولانا حاجي اسد الله کوڙو. سائين علي اڪبر عباسي به اچي ويو. نعرو تڪبير. الله خلق ڏس خلق. وڙي وا رفيق ميراڻي. اڄ ته ميراڻين ٿڪ ئي لاهي ڇڏي. اڄ دعا به مان اهڙي ڪرائيندس. الله ڀٽو ته سولي چڙهي ويندو پر ڪرسي نه ڇڏي. اچي ويو وٺي اچوس. مولانا عبدالغفور ڀٽو. سدائين ڀٽن جا نعرا. پنجاب جي وزير اعظم ڇا؟ وزير اعليٰ ڇا پئي چئي؟ 25,000 ٿي ڏيان مولوين کي. مولانا فضل الرحمان ڇا چيو؟ 25 لک ڏيندينء ته به مولوي خريد نه ڪري سگهن. ٻئي هٿ بلند ڪري مولانا کي سلام. ٻئي هٿ. نعري تڪبير قائد جمعيت مولانا فضل الرحمان قائد جمعيت مولانا فضل الرحمان. او ادي مريم نواز تنهنجا 25,000 نه ٿا کپن مان توکي 50,000 ٿو ڏيان پر مولوي سچ چوندا رهن. نه ٿا چئو سبحان الله مزو ناهي ڏاڍا. اڙي امام احمد بن حنبل رحمت الله عليه قرآن جي ڪري بادشاهه سان وڙهي پيو. سبحان الله چئو ته پوء ٻڌايان. مولوين جو جهيڙو دين خاطر آ، ختم نبوت لاء آ. ڀٽو به اچي ويو پر کوڙو به لهي نه. توهان وري اچڻ جا به هوشيار آهيو ته وري ڀڄڻ جا به هوشيار آهيو. ڀٽو صاحب تمام مختصر بيان ڪندو، پارت اٿو اٿجو نه، جي اڄ منهنجي حصي ۾ دعا هجي ها نه، اهڙي دعا ڪيان ها جو ميتن جي بخشش، مريضن جي شفا، قرضن جا قرض دور، ڇڙن جون شاديون. هاڻي ته ڇورا رات جو اٺين بجي تائين به ويٺا هوندا. اڃا ته مان ماني نه کاڌي آهي. جي ماني کائي تقرير ڪيان نه اهڙي ڪيان ۽ ميرانين مان جن به ٽپڙ کڻي. ميراڻي چون ٿا توکان مٿي ڪو جن آهي. دعا ڪيو الله هن اداري کي قيامت تائين آباد ڪري. قرآن جون توارون جاري. ٻچڙن قرآن پڄايو نياڻي ته وري قرآن جي حافظياڻي. سڀ ته چئوس اي الله اسان سڀني جي ٻچن کي قرآن نصيب ڪر. اي الله اسان کي دين نصيب ڪر. اسان جي ٻچن جا نصيب ڀلا ڪر. اي الله جن به سائين الله بخش دا سائين رفيق دا هن جلسي ۾ تعاون ڪيو آهي الله سڀني جو خير قبول فرمائي. الله تعالي حاضري قبول فرمائي. وما توفيقي الا بالله. ماشاءالله اوهان جي سامهون خطاب فرمائي رهيا ها.